ائين اڌ رات جو وقت آهي ۽ دودو پنهنجي ڀيڻ ٻاگهي سان خيمي جي ٻاهران بيٺو آهي. اوندهه آهي پر ڪوئي آسمان ڏانهن نهارين ٿا. هاڻي دودو ڪيئن جيڪو آهي سو ان کي ٻڌائي ته هو چون چون ٿا ته بابا جي جي ٻاگهي جي ٻانهه ڏي ٻانهي ٻاگهي تنهنجي هٿ ۾ آهي جيئڻ مرڻ مٺ ۾ جو چاهين سو چاهه. هاڻي هتي دودو چوي ٿو پنهنجي ڀيڻ کي ته ڪجهه دير هئي جا چانڊوڪي اڄ اوندهه اڀري آ روڪي. ڪجهه دير هئي جا چانڊوڪي. آسرو هو، اميد هئي ته مڙس ماڻهو ٿيندو، پر اها اوندهه بڻجي اسان جي سامهون بيهي. ڪجهه دير هئي جا چانڊوڪي اڄ اوندهه اڀري آ روڪي. گهن گهور گهٽا جو گهيرو آ، ڪيڏو نه هوا جو ڦيرو آ. ڇا گهگهه ڪري ٿو گهون گهون گهون. ڇا گهگهه ڪري ٿو گهون گهون گهون. ڪنهن وقت قناعتون تنبوء جون هن ساري تنبوء کي ڊاهي اڏري به وڃن ته عجب ناهي. هر شيء ڊانوان ڊول لڳي ٿي. هر هر شيء هر شيء ڊانوان ڊول لڳي ٿي. هي ماڻهو جو هي ماڻهو جو من جو آهي هر ڏونگر کان ڏاڍو. هي دل جيڪا آهي هي ته ڏونگر کان ڏاڍي. هي ماڻهوء جو من جو آهي هر ڏونگر کان ڏاڍو آهي. ڏس ته ڪپهه کان ڪنوارو آهي. ڏس ته ڪپهه کان ڪنوارو آهي ڄڻ پاڻيء جو پونئرو آهي. پنهنجيء تي جنهن وقت اچي پنهنجيء تي جنهن وقت اچي ٿو ڌرتي ۽ آڪاش ڌڏي ٿو تارا ان لئه هيٺ جهڪن ٿا. تارا ان لاء هيٺ جهڪن ٿا، پريت ان کي سجدو ڪن، پربت، پربت، جبل، پهاڙ ان کي سجدو ڪن ٿا، ٻاگهيء ڏانهن ڏسي ٿو. دودو ٻاگهيء ڏانهن ڏسي چئي ٿو، خلجي تنهنجو سڱ. خلجي تنهنجو سڱ گهري ٿو، تخت چنيسر لئه چاهي ٿو. خلجي تنهنجو سڱ. هاڻي ٻاگهي ڇا ٿي چئي؟ هاڻي ٻڌو ٻاگهي کي، ٻڌو سنڌ کي، ٻڌو اياز کي. تاج هجي ڇا تخت هجي ڇا سونو روپو بخت هجي ڇا. ماڻهو موهه اجايو آهي ماڻهو ننگو آيو آهي ننگو موٽي وڃڻو آهي پر هي توکي مڃڻو آهي تنهنجو تخت امانت آهي. دوست کي چوي ته ادا ڳالهه ٻڌ ماڻهو موهه اجايو آهي ماڻهو ننگو آيو آهي، ننگو موٽي وڃڻو آهي، پر هي توکي مڃڻو آهي، تنهنجو تخت امانت آهي. سارو بخت امانت آهي، هون ته ڪيئي راجا آهن. هون ته ڪيئي راجا آهن، ماڻهو توسان آجا آهن، ڏڌ مکڻ هر ڏيري ۾ آ. هر ڪو پنهنجو کائي ٿو. ڏڌ مکڻ هر ڏيري ۾ آ، سائو وڻ هر ڏيري ۾ آ، سانجهي ٽاڻي سانگ ٿين ٿا. هي ڏسو نه ڪيڏيون ماديون مادي خوشيون ماڻهن کي زندگي ۾ ملن ٿيون. هي اهڙي جنت آهي هڪڙي. هي سڀ ڪجهه ملي ٿي. ڏڌ مکڻ هر ڏيري ۾ آ، سائو وڻ هر ڏيري ۾ آ، سانجهي ٽاڻي سانگ ٿين ٿا. ڀاڻي ڀاڻي سانگ ٿين ٿا. کيڙي پنهنجي کيتي واڙي، سج لٿي جو سارا لاڙي، ڦلڙيء وارا، ڦلڙيء وارا اجرڪ پائي، تڙ تي راڻو ڳائي، پنهنجي دک کي دور اماڻي، سک جي ننڊ سمهن ٿا هاڻي، جي تون پنهنجو تاج ڇڏيندين. جي تون پنهنجو تاج ڇڏيندين، گوندر ۾ هر جيو گڏيندين، هو ڌاريا جي پير ڌرن ٿا، ڌرتيء کي ڀڙڀانگ ڪرن ٿا. ڇا بچايو؟ جي تون پنهنجو تاج ڇڏيندين، گوندر ۾ هر جيو گڏيندين، هو ڌاريا جي پير ڌرين ٿا، ڌرتيء کي ڀڙڀانگ ڪرن ٿا، ڏرڙ منجهان ڪوراڙ اچي ٿي. ڏرڙ منجهان ڪوراڙ اچي ٿي، ان کان ڪا شيء نه بچي ٿي، ٻوٽين ٿا تتريء جا ٻچا. ٻوٽين ٿا تتريء جا ٻچا، ڳڙڪائي ٿي ڏائڻ ڪچا، جي تو آ ڪوراڙ ڏٺي ڪا. جي تو آ ڪوراڙ ڏٺي ڪا، هي به ڏٺو ٿي، ان جا ليڪا مٽيء تي جو وقت رهن ٿا، سڀ ساسي تن کان ڇرڪن ٿا. سڀ ساسي تنهن کان. دودي جي ڇاتيء تي هٿ رکي چوي ٿي. هي ٻڌو اڄ ٻاگهي. هي ٻاگهي توهان سان ٿي ڳالهائي ٿي. هر ماڻهوء ۾ جيء به آهي، تنهن ۾ هن جو پيء به آهي، ڏاڏو، پڙ ڏاڏو، تڙ ڏاڏو، روز اچي ٿو هن کي آڏو، نانو پڙ نانو، تڙ نانو، هن کان ناهه ڪڏهن بيگانو، جي تن ۾ ڪو ڪانئر آهي. جي تن ۾ ڪو ڪانئر آهي، ٻٽ ٻڌي ٿو هن تي ڪاهي، هن ۾ سچ گهٽي ٿو هر هر، هن جي سگهه لٽي ٿو هر هر، رت پونء جو هو پترو ڇاهي، پيڙهيء جو پاڇائون آهي. جي تون وڙهندي ماريو ويندين، هن وستيء تي واريو ويندين، دودا تنهنجو ساهه ته ويندو. دودا تنهنجو ساهه ته ويندو، ماڻهوء جو ويساهه نه ويندو، تنهنجا پٽ نه ته تنهنجا پوٽا، رهندا توسان پور وڇوٽا، آزاديء لئه وڙهندا آخر. آزاديء لئه وڙهندا آخر، رڙهندي رڙهندي وڙهندا آخر، تن جي لاء مثال ڇڏي وڃ. تن جي لاء مثال ڇڏي وڃ ۽ جي چاهين خال ڇڏي وڃ. خلجي ڪتو جو به قبولين، مون لئه تون جيڪو به قبولين. هاڻ دودو مخاطب آهي. هاڻ دودو ڀيڻ سان مخاطب آهي، تنهنجو منهنجو خون به ساڳيو. تنهنجو منهنجو خون به ساڳيو، جيئڻ لاء جنون به ساڳيو، هيء جا ڏاهي ڳالهه چئي ٿو. هيء جو ڏاهي ڳالهه چئي ٿو، منهنجي دل جي ڳالهه ڪئي ٿو، ماڻهو چڪ پنوڙو ناهي. ماڻهو رڳو اهو ناهي جيڪو کائي ٿو، ماني ٿو کائي، جيڪو شراب ٿو پيئي، ماڻهو ٻي به ڪا شيء آهي. ماڻهو ۾ روح به آهي، جنهن ۾ درد رهي ٿو، جنهن ۾ خدا رهي ٿو. منهنجي دل جي ڳالهه ڪئي تو، ماڻهو چڪ پنوڙو ناهي، گونگو ناهي، ٻوڙو ناهي. ماڻهو چڪ پنوڙو ناهي، هاڻي روح آهي، مان روح ڳالهائي ٿو. اياز چئي ٿو ماڻهو سارو راز به آهي، هي مادي مان نڪري ٿو وڃي. ماڻهو سارو راز به آهي، پر ڪوئي آواز به آهي، پاڻيء تان جو سانء اڏاڻي، ڄڻ ڪا جر تان جھانء اڏاڻي، موت ته هڪ پاڇائون آهي. موت ته هڪ پاڇائون آهي، ان جي ڪا به حقيقت ناهي، ها، ڪائي شيء ڀانء رهي ٿي، هن جندڙيء جي جھانء رهي ٿي، پوئر منجھ پڪاري ٿي. پوئر منجھ پڪاري ٿي جا ويسر کي والاري ٿي جا ڄمڻ مرڻ جو تت ٿئي ٿو. ڄمڻ مرڻ جو تت ٿئي ٿو، سگھ ٿئي ٿي، ست ٿئي ٿي ٻاگھي جي اڄ جان ڏيان مان. ٻاگھي جي اڄ جان ڏيان مان، هن ڌرتيء تي گھور ٿيان مان، سچ سچ چوڀن ٿي ساھ ته ويندو. سچ چوين ٿي، ساهه ته ويندو، ماڻهوء جو ويساهه نه ويندو، ماڻهوء جو ويساهه نه ويندي. ڇولي پريان ڊوڙندي اچي ٿي ۽ دودي جي پيرن تي ڪري سڏڪا ڀري ٿي ۽ ڇا ٿي چوي، جيئن شال سدائين دودا. او سونهارا سائين دودا، سر سپنو آ. مون جي ڳايو هي سارو سنسار سمايو سر جي نيري سندرتا ۾ پيڙهي پيڙهيء جي پيڙا ۾ ڪائي ٿهر اچي وئي مون سان. سک جي لهر اچي وئي مون سان مان گهنگهروء جي ڇم ڇم آهيان. مان گهنگهروء جي ڇم ڇم آهيان جي ڌرتيء تي پير چاهيان ڇن ڇن ڪن تارن جا سڪا ڪجهه به ناهن سونا سڪا جن تي پنهنجو پاڻ وڪيو مون ڀوري ٿي جو ڀاڻ وڪيو مون تنهن تي چنڊ جهڪي ايندو هو سارو منڊ جهڪي ايندو هو منهنجو ڪوئي اگهه ناهي ها جي ڪوئي مون کي چاهي پنهنجو ٻڪ ڪنول جي آڻي موتي هاري مون کي ماڻي. چئي ٿو ملڪ اڳيان ڪو موتي ڇاهي، آڏي اک جو آڳهه ناهي. پر مون پنهنجو قدر نه ڄاتو، هاء چنيسر کي نه سڃاتو، ڪهڙي جادوء ۾، ڪهڙي جادوء ۾ جڙجي مون، هاء چنيسر کي نه سڃاتو، ڪهڙي ڪانئر سان اڙجي. ڪهڙي ڪانئر سان اڙجي مون پنهنجي عمر گنوائي آهي، اڄ جو منهن تي ڇائي آهي ۽ مان انگ اگهاڙي آهيان، ڄڻ مان ڪا ڦلواڙي آهيان، جنهن جا ڦول لتاڙيل آهن. جنهن جا ڦول لتاڙيل آهن، ويجهيء ڇڪ اجاڙيل آهن. تنهن جو ڪارڻ آئون آهيان، ڇو مون ڪون سڃاتو ڇايان. ڌوڙ چنيسر سارو ڌوڪو. ڌوڙ چنيسر سارو ڌوڪو، سونهريء ۾ سپ هيو ڪو، ڪوڙ هٿان جي ڪاج سري ٿو، تاج رڳو تاراج ڪري ٿو، جو به ڌوٻڻ تي پير ڌري ٿو، هيٺ وڃي ٿو، نيٺ مري ٿو، ڪنهن به ڌوٻڻ ڳڙڪائي ناهي، دودا سائين! دودا سائين اڄ ڪاهي راتاهي لئه اچڻا آهن، اهڙا ٺاهه پيا هو ٺاهن. دودو ڇوڏي کي ٻانهن کان ڇڪي اٿاري ٿو ۽ دودو چوي ٿو، ڳالهه ٻڌ. لڄ جيان ڪا ناهي لوئي. لڄ جيان ڪا ناهي لوئي، ڪوڙ وٽان ڪنهن وقت به ڪوئي پنهنجو پاند ڪري جي آجو، تنهن کي ٿي پڇتاء ته ڇا جو؟ سچ ته ڪوئي سچ ته ڪوئي کٽي آهي جو کٽي آهي، سچ ته ڪوئي کٽي آهي جنهن جو کنڀ جنهن جو کنڀ سدا ٿو لاهي پاپ پڇاڙي، مير منن جي اجرو اندر آهي تن جو چٽو ڪوڙ وٽان جو دور ڀڄن ٿا. ڪوڙ وٽان جي دور ڀڄن ٿا، سي کاهيء مان نيٺ کڄن ٿا. جن جي رڳ رڳ رسي آهي، جن جڳ جن جي رڳ رڳ رسي آهي، سچ سوا بي چسي آهي. ماڻهوء جي هر رهڻي ڪهڻي. ماڻهوء جي هر رهڻي ڪهڻي، توکي پيڙ پئي جا سهڻي، تنهنجا گيت اجاري ويندي، تنهنجا گيت اجاري ويندي، تو ۾ ڏيئا ٻاري ويندي، تنهنجا گيت اجاري ويندي. باغي ڏانهن ڏسي ٿو. باغي چئي مخاطب چوي ٿو ته ڪوڙا ڪائر جا سڀ سنگي. ڪوڙا ڪانئر جا سڀ سنگي، هاج جڏهن آئي هٿ ونگي. ڪوڙ سندس ڪچڪول ڀري ٿو ۽ پينون جنهن وقت ٽري ٿو، ڪوڙ انهي تي ٽهڪ ڏئي ٿو، تنهن چادر کي چهڪ ڏئي ٿو، جا هن منهن تي اوڙهي آهي. ڪوڙ پراڻو ڪوڙهي آهي، ان کي جنهن به ڇتو پڇتايو آهي، بيک وتي جيئن ڪوڙ پرايو، ڇا به چنيسر سمجهي هاڻي، مون جيئن هن کي ڪو نه سڃاڻي، جنهن جي ڏور پرائي وسا. جنهن جي ڏور پرائي وسا، ناچ ڪندي ڪيڏو بي وسا، چاهي ڏور ته ان کي ڊاهي، ڇٽ ڏي پو پٽ تي لاهي، ڇٽ ڏي پو پٽ تي لاهي، ٺاهي لاهي ڊاهي ان کي، ناڪوڏيء تان ڪاهي ان کي، ناڪوڏيء تان ڪاهي ان کي، ناڪوڏيء تان ڪاهي ان کي. هاڻ ٻاگهي مخاطب ٿي چئي، ٻاگهي ٿي چئي ته ڪاهل جي هر سوچ به ڪوڙي، ڪاهل جي هر سوچ به ڪوڙي، لاڀ به ڪوڙو، لوچ به ڪوڙي، ريت به ڪوڙي، پريت به ڪوڙي، ڄڻ ڪو ڪائي ڪچي چوڙي، پر جي پر جي هٿ ڪڙي سمجهي ٿو، شايد هو جي سمجهي ٿو، ڪو به ڪهي جو ڪيتو ناهي، سڀ ڪجهه کاڌو پيتو آهي، ماس، ماڻهو ماس سوا ڪجهه ناهي، وڻندڙ سواس سوا ڪجهه ناهي، موت ائين آ هن جي من ۾، چچڙ جيئن ڪتي جي ڪن ۾. هاڻ دودو ٿو چوي، موت ته هر ڪنهن جو ويري آ. موت ته هر ڪنهن جو ويري آ، پاراڻي ۾ پاڙهيري آ، پوء به آهيريء مان اڏري، پوء به آهيريء مان اڏري، پاڻيء پاٽ مٿان سو پنڇي، پنهنجا پرڙا ڦڙڪائن ٿا، سج کي سيني سان لائن ٿا، ناهي ان جي اون انهن کي. ناهي ان جي اون انهن کي، ڪنهن تي ڪان ڪڏهن ٿو ڪڙڪي، ماڻهوء کي ڇو ڊپ ٿئي ٿو، موت جو جهاپو جهپ ٿئي ٿو، ماڻهوء ۾ هي ڏر ڇو آهي؟ ماڻهوء ۾ هي ڏر ڇو آهي؟ ڪنهن به مري هو ڄاتو ناهي، هئي هئي آئون مري ويو آهيان، ٽاڻي سنگ ٽري ويو آهيان. موت اجائي جو ڏر آهي، پر ٽاڻو جو اڻٽار آهي، سڃ مٿان ڪا سانجهي ناهي. سڃ مٿان ڪا سانجهي ناهي، اوندهه ڪا آڳانجهي ناهي، ان ۾ تارا ٽم ٽم ڪن ٿا. ان ۾ تارا ٽم ٽم ڪن ٿا، روشنيون ٿي رمجھم ڪن ٿا. جڳ جڳ جي جھرمر آ جندڙي، جڳ جڳ جي جھرمر آ جندڙي، ڪيئي جوت جھروڪا جندڙي، جن مان روز وجھن ٿا ڏيئا. جن مان روز وجهن ٿا ڏيئا، ڏاها ٻاري پنهنجا ڏيئا، جندڙيء جوت سدائين جلندي، آئي يا مون تائين جلندي، مون کان پوء به رهندي، هر پيڙهيء سان هلندي رهندي. ڏاها ٻاري پنهنجا ڏيئا، جندڙيء جوت سدائين جلندي آئي آ، مون تائين جلندي، مون کان پوء به جلندي رهندي، هر پيڙهيء سان هلندي رهندي. جوت ڪڏهن به مرڻي ناهي. جوت ڪڏهن به نه مرڻي آهي، اڄ م اڄ جا منهنجي ڪرڻي آهي، تنهن کي آئون نڀائي ويندس. اڄ جا منهنجي ڪرڻي آهي، تنهن کي آئون نڀائي ويندس، پنهنجي جوت جلائي ويندس، پنهنجي جوت جلائي ويندس.